ہیلو، تساں وݙے بدمعاش ہیوے۔ تساں ہر کوں ہکے لٹے سمجھی کھڑے، تساں چاہندے کیا وے؟ اچھا، بدمعاش نہیں تاں کمی اساں کائے نہیں۔ ٹھیک ہے۔ کمی کائے نہیں وے تاں ول تلے، تلے سر سٹ۔ تلے کیوں سر؟ کمی وے۔ تلے سر جھکݨے رب دے اڳوں، تیرے اڳوں نہیں جھکݨا۔ تساں جیہے گدڑاں دے اڳوں سر اساں نہیں جھکائے۔ زیادہ چوڑا نہ تھی، تلے تھی۔ چوڑا تھیوݨ والی کیڑھی ڳالھ ہے؟ اے تیرے نال تے نہیں ٻیٹھا؟ تے ٻیٹھا تے کوئی مسئلہ کائنی، ٻیٹھا کیا ہے ول؟ توں کیوں دے زیادہ بدمعاشاں پیاں ݙینے؟ کیڑھی شے دی بدمعاشی ݙتی ہے تیکوں میں، ݙس؟ توں چوڑا کیݙے تھینے؟ کیڑھی؟ توں میرا گھوریاں کیوں ݙیہدا ہیں؟ ہݨ اکھیں جو ہن میں کڈھ سکاں تلے ݙیکھ۔ خبردار، ہݨ توں اتے ݙٹھا تاں۔ یار، تاں تلے ݙیکھ ول، توں چوڑا وی تھینے۔ یار، کیڑھی شے چوڑا تھیندا پیا؟ اتاں یار، اساں کیوں نہ ݙیکھوں، کیا ہے؟ ہݨ اکھیں جو ہن ساݙی اکھیں اساں کڈھ توں ساݙے ݙیکھݨا نہیں۔ کیوں نہیں ݙیکھݨا؟ عجیب ڳالھ ہے۔ بس توں ساݙے شکلاں نہیں ݙیکھݨیاں، نہ پچھاݨنے۔ چل۔ تساں منہ ولیٹی ودے۔ اساں تہاکوں تݙاں چھوڑنے، جیڑھے توبہ تائب تھی ڳئے تساں، اے ساکوں آکھسو بھئی اساں تہاݙا کتھائیں نہ ݙسیسوں۔ اساں نہ توبہ تائب تھینے تے نہ اساں توبہ تائب تھینے، اڄ تے نہ تھینے کل۔ توبہ تائب تھیوݨے رب دے اڳوں۔ ہاں، تیݙے اڳوں نہیں تھیوݨا۔ میں تیکوں پہلے آکھیا توں گدڑ ہیں تے گدڑ ہی رہسیں۔ توں اتھے تلے ݙیکھ، تلے ݙیکھ۔ توں شیر ہوویں نا تے ساݙے پیریں سنگل نہ پاویں، ساکوں کھلا چھوڑیں اور ساݙے گھر دیاں کوں توں رابطہ کریں، آکھیں فلانی جگہ تے ہن، آؤ میں نہ مکݨا تے مک گھنو۔ ہاں، ولا توں ہوویں شیر۔ میں کیوں ݙساں تیرے پچھلے کوں؟ تے ول توں شیر تاں نہیں نا، ول توں گدڑ ہی ہیں۔ ہاں۔ میں ایں جنگل دا بادشاہ ہاں۔ توں بادشاہ نہیں، توں گدڑ ہے، میں تیکوں نہیں منیندا۔ او توں زیادہ چوڑا نہ تھی، توں تلے تھی۔ میں تیکوں نہیں منیندا، میں تیکوں آہدا ٻیٹھاں۔ او یار، تلے کیݙے ݙیکھاں؟ یار، میں جے تیکوں آکھیا تلے ݙیکھ، توں کیݙے چوڑا پیا تھی؟ عجیب ڳالھ ہے یار۔ زیادہ ودھ نہ۔ یار، عجیب ڳالھ ہے ہݨ۔ توں پتہ ہے ساݙے پچھلے ڳلیں دے وݙے پلاننگ تساں بݨیندے رہے ہو۔ تے یار، جے اساں جو ڳلے ودے ہو نا، تاں ڳولݨا ہی ہے۔ ڳولݨا جے تساں سکون گھر وا، تساں یاریں دوست دے وی کیݙے ول ٹر پوندے۔ تے باقی جیڑھا نا، انہاں ساکوں ڳولݨا ہے، اساں انہاں دی اولاد ہے، ساکوں انہاں ڳولݨا۔ یار، ڳولݨا جے تے ڳولن ہݨ۔ تساں لوکیشن ݙیو، ڳولن۔ اچھا، لوکیشن کیوں ݙیوں تہاکوں؟ تے وت توں گدڑ ہو بس، میری ڳالھ ہک ہی ہے۔ ہاں۔ توں تلے ݙیکھ، توں زیادہ چوڑا نہ تھی۔ چوڑا کیڑھی ڳالھ دا نہ تھیواں؟ میں ٹھیک آہدا ٻیٹھاں تیکوں، توں شیر ہے، توں آہدا میں بہادر ہوں، میں شیر ہوں، یہ۔ ہاں۔ تے کیڑھی شے دا توں شیر ہے؟ شیر ہے، توں ساکوں چھوڑ ݙے۔ تیکوں ݙر ہے ساݙا، توں ساکوں ٻدھی پئے۔ توں کیوں یہ ہے؟ یار، میں ایندے نال کریندا کھڑا، تیرے نال کریندا کھڑا۔ یار، کیا میں وچ نہیں ٻول سڳدا؟ توں نہیں ٻول سڳدا۔ عجیب ڳالھ ہے یار۔ باقی جیڑھا نا، ݙر اللہ پاک دا، تیرا نہیں۔ تیکوں ݙر کون، توں ساݙا سنگل ہݨے کڈھ ݙے۔ میں تہاݙے کیوں سنگل کڈھاں؟ تے ول تیکوں ݙر تے ہے، میں سارے ݙر توں ٻیٹھا، توں شیر نہیں ہے، توں گدڑ ہے۔ گدڑ ہے، سدھی ڳالھ ہے۔ توں میرے کوں چوڑا نہ تھی۔ اس چیز کوں نہیں منیندے اساں، توں بھاویں جو مرضی آکھے نا، میں شیر ہاں، اساں نہیں منیندے اس چیز کوں۔ ہاں، توں گدڑ نال وی گندا۔ توں نہیں منیندا، توں میں بات تک دے۔ بس ٻدھی ٻیٹھا، توں اس ٹائم ڈھیر ہو، اساں تھوڑے ہیں، ٹھیک ہے۔ تہاکوں اندر سمایا سکون دا، تساں اڳوں ساکوں طعنے ݙیندے، پلان بݨیندے پئے نکلݨ دا۔ چلو یار، ہݨ اساں جو پھسے پئے ہیں، جس ٹائم اللہ پاک، جس ٹائم اللہ پاک چاہیا نا، اساں نکل ویسوں۔ تیری یار، اساں تہاکوں کہ سکون نال سمو، اڄ جیسا تہاکوں میری سݨ نا، جس ٹائم اللہ پاک چاہیا، اساں نکل ویسوں، تیری جرات نہیں توں ساکوں ݙک گھنے۔ ہاں۔ ٹھیک ہے؟ توں ہک سیکنڈ، جس ٹائم اللہ پاک چاہیا، نہیں نکل سکدا، توں اکھیں نیویں رکھ۔ میں نیویں رکھی ٻیٹھا۔ جس ٹائم اللہ پاک چاہیا، اساں نکل ویسوں، توں ساکوں ݙک نہیں سکدا۔ نہ ہی تیری اتنی ہک ہمت ہے، نہ ہی تیری اتنی جرات ہے۔ میری ہمت ہے، میں تاں ٻدھی ٻیٹھا۔ بس او ٻدھی ٻیٹھا، ٻدھی ٻیٹھا نا، بس ٻدھی رکھ۔ باقی تیری ہمت کیا نہیں۔ توں اتنی توں زیادہ چوڑا نہ تھی میرے اڳوں۔ یار، میں تیرے نال الاواں وی نہ۔ نہ۔ تیرے نال ڳالھ وی نہ کراں۔ میں ایندے نال ڳالھ کریندا تیرے نال۔ عجیب ڳالھ ہے یار۔ ہݨ توں میکوں ݙس، توں چاہندا کیا ہے میرے؟ میں کیا چاہنا؟ ہاں۔ میں ایہو چاہنا، میکوں چھوڑ ݙیو بس۔ اساں نہ چھوڑوں تاں ول؟ تے تہاݙی مرضی، نہ چھوڑو بس، نہ پیو۔ چلو نہیں تساں ساݙا کر کیا گھن؟ اساں تہاکوں چھوڑوں جو تساں ساݙا کیا کرے؟ یار اساں چلو توں چھوڑ کے چیک کر گھنے ول اساں ساݙا کیا کرنے۔ ہاں، کیا کرنے؟ اساں تاں ایں ڳل چھوڑوں نہ تاں ول۔ ہاں، او ݙر تو گدڑ ہی ہو نا، ݙرے پئے ہو نا۔ ہاں، میں ݙرے پئے ہو نا۔ اساں گدڑ نہیں، اساں شیر ہیں، ساکوں ݙر اپݨا ہے۔ اساں تہاکوں چھوڑے نہ، تساں ونڄ کے کہیں کوں ݙسو چا۔ ہاں، تاں ڳالھ تاں اوہی ہے۔ بس ݙرے پئے ہو۔ ہاں۔ اساں تاں شغل تاں نپی پئے ہیں۔ ٻیا تاں سارے بھرا آئے وے۔ ٹھیک ہے، اساں سمجھیندے پئے۔ روٹی مل ویندی ہے۔ روٹی جیڑھے طریقے ملدی ہے، ساکوں پتہ ہے، ساکوں ہر شے دا پتہ ہے۔ اچھا، تاں کیڑھے طریقے ݙیوں، ݙسو؟ ہتھیں روٹی ݙیندے وے، رکھی روٹی ݙیندے وے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ رکھی روٹی ہوندی ہے کہ نہیں ہوندی؟ ہاں۔ ہتھیں ݙیندے وے، ٹھیک ہے۔ گھرائیں سنگ تے کھڑ ویندی، بعد پاݨی پٹ پٹ کے ساکوں پاݨی ݙیندے وے۔ اچھا۔ تے اے روٹی ایویں ملدی ہے روٹی؟ اے چنگا شغل ہے۔ باقی جیڑھا نا، اے تھوڑا شغل ہے پیا۔ ہاں، اے ساݙا شغل ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، اے شغل توں کر رہے نے، اے تک میں آہدا پیاں جس ٹائم میݙے ہتھیں آ ڳیوں، جس ٹائم میں شغل کرنا ہے، وت توں ݙیکھیں سے بھئی سارا شغل ہوندا توں میݙا کریسیں کیا؟ توں جو میکوں طعنے ݙیندا ٻیٹھا، اساں پرینک کر کر چھوڑ ݙتے نے، پر جیڑھے اے انج پرینک نہیں ہوندا جیں توں کریندا ودے۔ جیویں توں کریندا کھڑا، انج کائنی۔ میں تہاݙے نال کیا کیتے؟ تہاکوں روٹی مل ویندی ہے، تہاکوں ہݨ تاں کیا کروں؟ چلو، کوئی ڳالھ نہیں، توں کر لے جو توں کرݨا۔ جے تیرے کول ہوندا، میں تیکوں اے آکھیا، توں ول اے نہ آکھیں میں کسر چھوڑ ݙتی، ٹھیک ہے؟ وت اے چیز دا توں ارمانی نہ تھیویں، میں کسر چھوڑ ݙتی۔ یار، توں میݙا کریسیں کیا، ݙس؟ او تیکوں وقت ݙسیسی، او وقت ݙسیسی میں کیا کریساں۔ وقت کیڑھا آسی تے میکوں ݙسیسی؟ او تیکوں وقت آوݨ والا، عنقریب ہے وقت آوݨ والا ہے۔ تیرے تے وقت آوݨ والا۔ کݙݨ آسی میکوں ݙس؟ او کہیں نہیں دور، نزدیک ہی ہے۔ نزدیک ہی ہے، او اللہ پاک جس ٹائم چاہیا آ ویسی، توں ٹینشن نہ گھن۔ اوئے، تساں میݙا کجھ نہیں وے کر سڳدے۔ تساں میں پوری زندگی رکھݨا ہی تھا۔ اے بعد پتہ لڳسی بھئی توں رکھݨا کہ اساں رکھݨا۔ تساں ماتحت تھی ونڄو، میں تاں چھوڑ ݙیساں۔ او رب دے اڳوں تھیوݨا، تاں ہک واری آکھاں، توں ہزار واری آکھیں، او ڳالھ ہے۔ لکھ واری آکھنا، تیݙے اڳے کہیں نہیں ہے۔ او مالک تے اڳوں توبہ تائب تھیوݨا، او مالک۔ میں تیݙے نال ڳالھ، ایندے نال ڳالھ کراں، میں تیݙے نال کوئی ڳالھ کیتی ہے؟ میں ایں کنے گھندا کھڑاں، اے پچھدا کھڑاں، تیݙے کنے پچھدا کھڑاں۔ یار ہݨ کیا میں وچ الا وی نہیں سڳدا؟ توں نہیں الا سڳدا۔ عجیب ڳالھ ہے یار۔ توں ہݨ اے تاں کوئی ڳالھ نہیں، میں توں چاہندا کیا ہے؟ توں کیا چاہندا ہے؟ کیا چاہندا؟ چھوڑ ݙے بس۔ میں نہ چھوڑاں تاں ول؟ نہ چھوڑ تے بس تیری قید ہے۔ جیڑھے تے کرنی مرضی ول ساݙے کوں پچھݨ دا تیݙا کوئی فائدہ مقصد ہے؟ ہاں۔ یار نہ چھوڑے۔ تیݙے جو پچھلے تڑیاں ݙیندن ہے۔ یار ڳالھ سݨ، پچھلے تڑیاں ݙیندن، آکھے انہاں ڳولݨا ہے، انہاں ساری ڳالھ تاں کرنی ہے۔ ٹھیک ہے، توں لوکیشن ݙے انہاں کوں۔ میں نہ ݙیواں تاں ول؟ وت تیری مرضی بس۔ تیری مرضی ہے، ہݨ اساں تیکوں یار میں تیݙے نال الوݨا۔ نہیں الوݨا تاں کیا؟ میں اوندے نال الویندا کھڑاں، تیݙے نال الویندا کھڑاں؟ یار میݙے نال الویندا کھڑا یار۔ تہاکوں میں ݙیندا پیاں کپڑے، تساں اتھاں سکون نال سمو۔ سویرے انشاءاللہ میں تہاݙا سائیں تھیساں۔ تساں کݙاہیں بھڄے، سارے کتے ہی تاں چھٹے ہوئے ہن۔ سارے بندے ہی ہن پئے چار چفیروں۔ چلو کوئی ڳالھ نہیں۔ کوئی ڳالھ نہیں، نو ٹینشن۔ میں کپڑے چاوݨ ویندا۔ ہائے کہ توں اتھاں ہی سمݨے، تساں بھڄݨ دی کوشش نہیں کرنی۔ او یار نہیں بھڄدے، اڳے چوکھے بھڄدے کھڑے ہیں۔ یار تساں راتی پلان بݨیندے رہے، اساں تہاکوں اندر عزت دا میں سمائے، تساں جو چوڑے تھیوݨ پئے ڳئے ہو۔ گائز، بڑی سردی ہے۔ چلو ویڈیو بند کر ݙیو۔